على انفسهم ولو كان بهم خصاصة اشوتي پن پن خود پن بايس ترجي ديوان اقدا پننا مشن تريشن كي بدم پن بايس تريش اقدا پننا برود پاک بخاون تچاون پن بوي اقدا پننا بشس پن بايس يكردار هاون ول اقاسمك مالي نصفين ولي ادوجك بشس پن نصب مال پن بايس دن خطر تيار بشس پن دون خاندارين يبرك تھوت تلن خطر تيار دشمنی کندی نظر میون بوي يس خاندارين مين پسند يس تمس كن كر اشار بدم تمس طلاق عدت گزرن بعد انس پنس نکاح سندر رب چھ فرمان دوہے اسون تو یہ کیا تو کیا سو وکنتم على شفا حفرة من النار فانقذكم منها ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد على فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون وقال الله تعالى في مقام آخر بعد أعوذ بالله من الشيطان الرجيم ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم آت نفوسنا تقواها وزكها وأنت خير من زكاها أنت وليها ومولاها اللهم آت رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات
إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. شوب لفظا محمد عربي لقل من محمد عربي شوب لفظا محمد عربي شول ماران نبوت گلشن شول ماران نبوت گلشن حسن گلشن محمد عربی حسن گلشن محمد عربی شیر چونت زند رود سناو شیر چونت زند رود سناو حز حلیمن محمد عربی حز حلیمن محمد عربی لقل من محمد عربی قچلونت تور گرو جبریل قچلونت تور گرو جبریل غار حرن محمد عربی غار حرن محمد عربی شوب لفظا محمد عربی درج هر مک لبن قیامستا درج هر مک لبن قیامستا رٹ مدینن محمد عربی رٹ مدینن محمد عربی سوز رحمت خدای قدوسن سوز رحمت خدای قدوسن خاص و عامن محمد عربی خاص و عامن محمد عربی عرش والس ربس مگا خالد عرش والس ربس مگا خالد خواب وچھان محمد عربی خواب وچھان محمد عربی شوب لفظا محمد عربی لقل من محمد عربی صلی اللہ علیہ وسلم واجب الاحترام ناظم تبلیغ جمعیت اہل حدیث جموں کشمیر برادرم مکرم
محمد یوسف بٹ السلفی حفظہ اللہ، دیگر ذمہ داران حلقہ جمعیت ہذا، سامعین محترم و مکرم، اللہ بدرگ و برتر سند ذات اقدس کن تمام قسم حمد و ثنا، حمد و تعریف تو شکر و صفات، درود و سلام برذات مقدس مطہر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دون الفاظن ہند مجموعہ میں موضوع اگو اصلاح بیاگو معاشرہ، اصلاح یتس ونو کریکشن، یتس ونو امنڈمنٹ، اور معاشرہ گو یتس ونن چھ سوسائٹی، انسانن ہند اخ مجموعہ، یمن انسانن چھ بعد اوقاتن اندر سبق گسن مشرب، یمی وجہ انسان چھ پنی ٹریک نش ڈیویٹ گسن، اور یم پنس ٹریکس پٹھ ان خطرہ یس کوم کرن چیون تب چیون ون اصلاح، یم پنس اصلس کن ان خطرہ یس جد جہد چھ کرنیان تب چی ون اصلاح، تو یہ یت امت من حیث امہ ریسپانسبلٹی ذمہ داری کیا ساری زانن یت امت واری شرف وقار، یہ امت آخری امت، یمی امت سلبس آخری سلبس الی یوم القیامہ، یمی امت رہبر کامل سری پڑو صلی اللہ علیہ وسلم، تم چھن صرف پیغمبر صلی اللہ علیہ وسلم ویات، تمن یس ڈگنیٹی چھ، تمن یس آنر چھ، تمن یس ریسپیکٹ چھ، ریگارڈ چھ، ہائنس چھ، سکر قرآن مجیدن بیان ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین، چھن محمد صلی اللہ علیہ وسلم تہ مردوں من کمسی ہند ابا جان، بلکہ شیم اللہ تعالی سند رسول صلی اللہ علیہ وسلم بیشی یمی خاتم النبیین صلی اللہ علیہ وسلم، وانی اسی اصلح ذمہ داری، معاشرہ سدھارن ذمہ داری، سوسائٹی کریکٹ کرن چ ریسپانسبلٹی ڈیوٹی، یہ کمن پیٹھ چھ، یہ چھ یمی امت کن افرادن پیٹھ عائد کرن آمت، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سندی امت برہ یم تی امم گدرے، تمن یل کن قسمچ کان بغار اس گتن بیا پیغمبر اس علیہ الصلوۃ والسلام مبعوث ایون فرماونا، مگر یل آخری پیغمبر چھ نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم، تمو ترو اصلح ذمہ داری، تمو ترو دعوت ذمہ داری، تمو ترو یم تبلیغ ذمہ داری، تمو ترو یہ پروپوگیٹ دین کرن ذمہ داری، چانن تو میانن پھیکن پیٹھ اور مخاطب آئے ٹھہراکنا صحابہ کبار رضوان اللہ تعالی علیہم اجمعین، یل نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم فرض سبدن پت گوڈنک تو آخری حج کر یتس ونن چ حجۃ الوداع، یتندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم پنن ساتھین یہ ذمہ داری کر آئید، فلیبلغ الشاہد الغائب، تو ہی کر جو ان تبلیغ یمی میانی مشنچ تمن نش یمن ونکنس حاضرین اندر چکین، اگر اللہ بچوین یہ ذمہ داری تو اترو تیل کیا گچ، تیل چھ قرآن کرن بیان، تیل چھ حدیث کرن بیان، گوڑا ون بو حدیث مبارک یس بخاری شریف کے حوال، یس ترمذی شریف کے حوال، بخاری شریف اندر چھ یہ حدیث مبارک زسات سوار حت ترنامت، ترمذی شریف اندر چھ یہ حدیث مبارک
اکو شت ترسطس راوی شو نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ فرماون اگر نہ اصلاح کرو اس ایک سخ اصلاح گون ٹیز یاد گس تھاو اصلاح گون کرٹیسزم اصلاح گون ڈیفیم کر اصلاح گون ڈس آن کر اصلاح گون بے عزت کر اصلاح گون احترام مز کمی آن اصلاح گون رتس جذبس تحت پن بوئے اللہ تعالی سنز بندگی قریب ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم سندس اطاعتس نزدیک ان کم سات کس موقع میل امس کم سات کس تقاد آس امس سو تقاد پور کر مگر فرماؤ خیشو تی من حیث الامہ ذمہ داری عائد سبدن فرماؤ القائم علی حدود اللہ اک جماعت یم اللہ تعالی سندین قائم کرمتن حدودن پہ قائم سٹیبل سٹینڈ یم زن ربن چھ احکامات صادر کرمت اخ جماعت چھ تمن پہ قائم یم یہ اللہ تعالی سندین احکاماتن تو حدودن پہ قائم رودن ول چھ یم چھ خوش بخت انسان بیاق چھ والواقع فیہا بیاق چھ یم اتندر گسنچ کوشش کرن علماء محدثینو کور شرح یم احکاماتن خلاف ورزی چھ کرن اک جماعت چھ یم تابعدار چھ رود بیاق جماعت چھ یم مخالفت چھ کرن ون کیا چھ یہند مثال ون چھ مثال سے سمجھاون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون یت پٹ سفر درائیم زجمت یمو کر کرا اندادی یمن چھ سمندر اسمز کرن سفر یمو ترائی چیری جہاد یوزن چھ اچھ زپورشن اک چھ ہرم بیاک چھ بنیم یمو کر کرا اندادی اکس جمعت آئی چیرین من جائی ہرم اس پورشن اسمز بیس جمعت آئی بنمس پورشن اساندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کرن بیان فاصاب بعضهم اعلاها وبعضهم اسفلها کیا کھت ہرمس حصص من کیا روی بنمس حصص اندر یمیم بنم چھ یمن تش پیون تریشی ہن ضرورت یمن تش پیون آب ضرورت چونکہ یم کھسن ہیور پن ڈول تراون سمندر اندر ام پت آب کھالن یل یم بار بار ہیور کھسن یم محسوس کرن یمن ہرمن شاید ثق شرارت گھن ادروائز گھن کیا بار بار ہیور کھسن فقالو لو ان خرقنا فی نصیبنا خرقا سوچن اس کیا کرون بن کنے یت نائی زود گود سوراب اپر آسو اس آب حاصل کرن ہیور کھسنی چھن ضرورت کیا ولم نعزی من فوقنا دمو نا اس تکلیف یمی ہر کنچ تمن چھ سانی ہیور کھسن سے ڈسکرب گسن تمن چھ ادروائید گسن تمن چھ تکلیف واتن نتیجی چھ نیارن اش تمن نش بے عزت گسن اش تمن نش واریا کمزور یون مان اس کرو بن کنے نائی زود اپری اس آب کھسن پتہ سو ضرورت مطابق خرچ کرن یہ مثال دیون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون یمیم حرم چھ یہ کمو کر مشور بنی میو وان کم رود باقی حرم فرمو فین یترکوها وما عرادو حلکو جمیعا ہر گئی یم حرم یہ وشن پت یمن رکائن نکیں یم گچن بے پرواہ یم گچن لا پرواہ یم نین عیدی یہ اسلامی معاشرہ ام پت چھن تو دویمی چیز تیل ضرورت بوزنچ کی اگر یہ مثال ہے سمجھی یہ مجھے میری مثال یہ مثال دیون سو پیغمبر سری پڑیو صلی اللہ علیہ وسلم زور جو پڑھ ام لحاظ کے مقرر شام سے اطمینان ملن
کہ سامعین حساس تو بیدار، سامعین بیدار روزن اور قرآن چنیون سمجھ یل انسان اندر کے قرآن ون یل پڑو تو یہ روزن ہوشیار، تو یہ روزن بیدار مغز، تو یہ روزن چالاک۔ مگر بات قسمتی شی ات قومس یاد اگر موبائل سے چور چور گھنٹ اش ٹٹوار تشن گاشن یل جمعہ دو دون گھنٹے یا گھنٹہ آسے 90% سامین چھتی ماسن یم نیبر نیرت چھوانا وانن اس کیا تھا مولوی سب مگر میں اس نیندر اٹھال تیم ساتھ، میں اس زامن تیم ساتھ۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یسی زامن چھے یہ شیطان سن طرفا یہ گیس ہمیش رکاو نچ کوشش اس گیس نا کھولن تیت پوٹ کے اللہ تعالی بچوئین یہ گیس داخل انسن دیس جسمس اندر لہذا پیزی بڑ چالاکت حساس روزن یم سات کتاب سنت چھ مجلس آئے سے قرآن مجید انوان دبن تو گیسو اٹنٹو روزن یم سات مین کاتا سے ون یوان ان فی ذالک لذکرہ لیمن کان لہو قلب او علک سم وہو شہید۔ یہ قرآن چھو قیامت استام نسیت مگر تمن یمن تایمز کان آسن ایسے منچہ کان کانو باگا کان چمارا تیم بود لک ماد آسن بیرار دیون پیش کرت یمن تایمز دل آسی یم تایمز حاضر دماغ آسن تمنی یہ کتاب سنت اچ کاف سمجھ نچوار یا تم یمن متعلق سورہ انفال اندر ون رب کائنات ولا تكونوا كالذين قالوا سمعنا وهم لا يسمعون ان شر الدواب عند الله صم البكم الذين لا يعقلون۔ مگر چھ تمن من یم داوا شکر اش تگن بودن مگر رب دبن تم چھن بودن بدترین مخلوق چھ رب بس نشتم یم زن زڑ یم زن چھڑ یمن ونی ونی یمن پڑ پڑ کات چھ سمجھ یوان کات چھ سمجھ یوان کیا سر خود ای دی چھ ون کس نین یوان سگو دین سگو قرآن مجید چھ کات باقی چیزن متعلق اگر تجارت چھ کات آئس اگر روپیان ہنز کات آئس اگر دینار درہمن ہنز کات آئس اگر سکیم ہنز کات آئس آج چھ سکیم کرمز قائد سسٹمن آج چھ سکیم کرنا آمز کیا سا تو نیو اخت زشفری ساری چھ موبائل اسکن توجہ دیمان اما یہ کس سکیما اخت چیز چھ مائل ہم زشین شفری زنان تیت کن مرد تیت کن بچ تیت کن جوان تیت کن مگر آخرت اچکات یہ ریسے تم ساتھ چیز واری احداد کمزور خاص کر چھز بوانن اللہ تعالیٰ کریم شہر سری نگر استی رحم تسر سی وادی رحم تسر سی عالم اسلام اس رحم واریا کال ہے چھز بو جذب وشن ٹھانڈ سری نگر اس یل بو باقی جائن یل اس اجتماع چگسن واریا حدیاد جوش جذب الحمدللہ مگر سری نگر سادر چھز بو واریا کال ہے جذب واریا کمزو اگر ساؤتھ اسمز آئیس اجتماع آئیسے یا نارتھ اسمز اجتماع آئیسے میں چھو آخیت تھی انتظام یا ناغم اگر اج آئیسے تا شاید آئیسے انا لکھ تراؤ نستجائی خور تراؤ نستجائی مگر میں چھو باسم اکثر اچھ ترجیح دیس لنسکت ہیلت ریزارٹ کوکرناگ یارنا سنوارا یوس مارا پہلغام سنڈے از اور منڈے شانا سنڈے از اور منڈے اس کو دکھا سو اللہ تعالیٰ بچوئین اسلامی معاشرہ چھنے ضرورت کے اشو اللہ تعالیٰ بچوئین بغاڑ ضرورت وہاں پہ بغاڑ ہے وہاں پہ فساد ہے وہاں پہ بے حیائی ہے وہاں پہ بے شرمی ہے وہاں پہ ایمان کا جنازہ نکالا جا رہا ہے وہاں پہ ایمان محفوظ و معمون نہیں ہے لیکن ہم لٹ رہے ہیں ایمان کے تائیں ہمارا ایمان محفوظ نہیں ہے کیوں کیونکہ ہم قرآن سے بعید نظر آ رہے ہیں حدیث سے بعید نظر آ رہے ہیں بہت کم توجہ ہمیں نظر آ رہا ہے کتاب و سنت کی مجلس کی طرف اور کتاب و سنت کی اس عظیم نشست کی طرف واریا کم توجہ تو یو خوش قسمت تو کرو اللہ تعالیٰ ہن یمی مجلس ہند انتخاب اللہ تعالیٰ خواہ انسانین بچن تی دینک بہار سانی سیال اس تی دینک بہار آمین یا رب العالمین انتہائی
ہمیشہ حالات پر خطر اگر بچن چھو بچن کریو تھپ کورن کریو تھپ آتھوار استن بٹوار استن شامش مجلس استن دگرچ مجلس استن دوہلی ہنز مجلس استن روتلی ہنز مجلس استن تم انیو پانس سٹ اکس جوان بچست بچی پنن پان بدلاؤنک سبق بنن اکتی چکن سات سبق بنن مگر میانو عزیزو میانو شفیقو توجہ تھویو فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر ہیمیو ایزی نیو کروک زود تو کروک زود یت پٹ یت چواری سوراگ سوسائٹی یہ ہوشی اسلامی معاشرہ سوراگ چھنا شراب کیا شکا تھی زہار کیا شکا تھی بددیانتی کیا شکا تھی سودخوری کیا شکا تھی جالسازی کیا شکا تھی جگڑت فساد کیا شکا تھی حد گو یہن کی یہ تویت بسیری ادن منز بازے بچھن اشن زیادہ بچھن کی کن ساتھ اگر اچانک موبائل اس وز آف کا کلپا ولپا پچ ایستے نظر پیون نچن ایس ٹی وی وی وغیرہ یم چیز شن ایسے پسند کریمیت کی نگسی پسند کارون تجوس نظری آن اگر مال چھو اگر اللہ بچوئین جائی داؤد چھو اگر نہ ات سلسلہ سندر مالو جائی داؤد یہ عطا کرن کمیس اولادس سچو مالیس قتل کارن سچو ماج قتل کارن سچو پنیس رشتہ دار زخواتن آون آل شوانی یکتی یم حالات اللہ تعالی بچوئین سون ماشر تیشن امی بغار نش پات سونیس ماشر سندر تیشو مول قتل کرن یہاں قتل چھا کرن یہاں سونیس ماشر سندر تیشو اللہ تعالی بچوئین محترم رشتہ دار دار کرن یہاں فرموک اگر ایزی نیو یمو ہیری میں ہو دبک بنی میں ہو کور سوراکتا کور کچھا وگرہ تارک ہم سن جائے چھو یم سن کور ہم سن محلہ یم سن محلہ میون محلہ چھو محفوظ مین کور چھو محفوظ میون نیچو چھو محفوظ اگر ہیری میں ہو یہ دینیو کیا دبک دبک ہے یم چھے بنیم یم کرن سوراک فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فَإِنْ يَتْرُكُوهَا وَمَا عَرَادُ حَلَكُ جَمِعًا ہرگن یمو بین من اترکو یہ ہے گو اسلامی معاشرہ اگر نیمن بین من اتاو رکون حرم تگسن حلاق بنیم تگسن حلاق وَإِنْ أَخَذُوا عَلَىٰ عَيْدِهِمْ نَجَوْ وَنَجَوْ جَمِعًا اگر حرم بنیمن ہند اترکو حرم تلابن نجات بنیم تلابن نجات حرم تمیلی سیفتی بنیم تمیلی سیفتی حرم تگسن پروڈکٹ بنیم تگسن پروڈکٹ یوہی شو اصلاح معاشرہ میانیو عزیزو میانیو گبرو میانیو جگرو یس شو اصلاح معاشرہ مثال دیوان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنسید گیس اصلاح امام مالک فرماون سوری پڑیو رحمت اللہ فرماون لن یسلوہ آقرہا دیہ الامہ الا بما صلح به اولوہا گبری میں انتہا منی آت فرمان امت کس وقت سستی گیس میں اصلاح تتتام تتتام یو تتتام نو امت کس آخر اسمنز تے سوئی طریقہ سوئی نمونی اپناونا سوئی طریقہ کاری اپناونا یت پوٹ امت کس ابتداس کری اصلاح جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یل مبوس آئی فرمان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حالت کیا اس تو امین گبر چواقف تو شو قرآن پڑھت حالت کیا اس قرآن ان مختصر تجامع وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَعَنْكَدَكُمْ مِّنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ عَيَاتِهِ لَعَلَّكُمْ تَحْتَدُونَ تو امین گبر شو پڑی مت لکھ مت بپاو یادی ہو رب فرماون یت معاشر اس اصلاح کرو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سو معاشر کیو تو وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ اے عز اصلاح لبن والو تیچو رب پاون یاد مجین کن لکن مک کن لکن قبیل اوس قبیل ایک حضرج
مدینک روزن وی مکک روزن وی یت متعلق یشوع مولانا حالی ون دبن تا کیا اوس کئی تھا مویشی چرانے پہ جگڑا کئی پہلے دوڑا بڑانے پہ جگڑا کئی تھا مویشی چرانے پہ جگڑا کئی پہلے گھوڑا بڑانے پہ جگڑا لبجو کہیں آنے جانے پہ جگڑا کہیں پانی پینے پلانے پہ جگڑا مولانا حالی والا فرماؤ یوں ہی روز ہوتی تھی تکرار ان میں یوں ہی چلتی رہتی تھی تلوار ان میں یوں ہی روز ہوتی تھی تکرار ان میں یوں ہی چلتی رہتی تھی تلوار ان میں یم سن گوڑ کو برو یم سن اونٹن چے گوڑ تریش ات پٹ اس لڑائی گژھن سال صبح ہت ب جان زایا ٹالو اس نے بر کڈ دیان ات اندر اس ات تراو دیان ون اس خون کی نکیا بہا دی جائے گی لیکن شن پنیا نے پت پیارن و یم نی چھ یو پاون ایون از شو تو تیم انسان و یوسرون علی انفسهم ولو کان بهم خصاصا از شو تو پن پان خود پن با اس ترجی دیوان اک د پنانا مشن تریشن کی بدم پن با اس تریش اک د پنا برود پھاک بکھاونت چاون پنن بوئے اک د پنانا بشس پنز با اس یہ کردار ہاون ول اقاسمک مالی نصفین ولی ادوجک بشس پنن نصب مال پنز با اس دن خطر تیار بشس پنن دون خاندارین یہ برک تھوک تلن خطر تیار دشمنی کندی نظر میون بوئے یس خاندارین میں پسندی اس تمس کن کر اشار بدم تمس طلاق عدت گزرن باد انس پنس نکاح سندر رب چک فرمان دوہیا سن تو یہ کیا تو کیا سو وکنتم علی شفا حفرۃ من النار فانقذکم منها از سوسائٹی اندر اصلاح لبن والو کریکشن لبن والو امنڈمنٹ لبن والو تہد معاشرہ اس دہائی اصلاح اندر کیا ات بگاڑ ات فساد ات زندہ یون کور دفن کرنا ات زنجیر یون تھون انسان غلامی ہنس یم آس روزن مالس یم آس بڑ بس یم آس نیچیس یم آس نیچین ہند نیچین تام روزن مضبوطی سان جکڑت تھی کرو یہ زنجیر تل اللہ تعالیٰ آزاد تھی کرو امہ کور زندہ دفن کر نش اللہ تعالیٰ آزاد مگر کر یل تہی کن آو مبعوث فرماؤنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ونچ رب فرماؤن اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب فرماؤن لا اقسم بهذا البلد رب فرماؤن والتین والزیتون وطور سینین وهذا البلد امین ونچ رب دفن لا اقسم بهذا البلد بلد چھم نہ قسم مگر چھم یم شہر قسم کم شہر و ہاز البلد یم امن والے شہر قسم چہاون ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ یوس دوہے امن وال شہر دوہے اوسا اوی ول امام مالکن ام بات کس اخر شن اصلاح ممکن کیا تو تام یو تام نسوی طریقہ کار یو تام نسوی سٹائلی اپناونا یوس اپناو امت کس ابتدا سندر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بگاڑ کیا اس فساد کیا اس ولی ابو بود ناو مسند احمد کے حوال بروایت سیدنا ابو امامہ سری پڑی رضی اللہ تعالی عنہ فرماون ان فتن شاب
صحابن اتى النبي صلى الله عليه وسلم اخ نوجوان او طبح نوجوان او در خدمت محمد الرسول الله صلى الله عليه وسلم چوپدا معاشرس کیا اس بغار امس اس نہیں یت تمیز اما بکم سندس خدمت اس اندر چس یت حرکت کر یا برجرت سان برغارت سان در دربار محمد الرسول الله صلى الله عليه وسلم چوپدا وانن کیش فقال يا رسول الله صلى الله عليه وسلم عادل لي بالزنا تسکو تھس دیو بدکاری ہند اجازت کم سندس خدمت اس مس ہم بشس نہ کا وزن تھاون چھک نہ کا وزن تھاون چت میں اگر کام پہچان چھ بابرکت اسلام بابرکت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اش احترام اش عزت اش وقار اش امتی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اش آنریبل اش ریسپیکٹیبل اش اعلان ان الدین عند اللہ الاسلام اش مقام تو وقار اش اعلان کرن ول رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد صلی اللہ علیہ وسلم نبیا مگر امس اس بغار امس اس نا اصلاح کی گورنمنٹ ہمن یاد یہ کت دربار اس من چھ یون یت متعلق ون شان لا ترفعوا اصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تهبط اعمالكم وانتم لا تشعرون ایمان والو یت پن آواز کریو تھز آواز مبارک اس جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پتے پانوان چھو جہرن کلام کرن اگر یتھے پٹھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سندس دربار اس منز تے جہرن گئی و پانوان کلام کرن ان تہبط اعمالکم وانتم لا تشعرون عمل گشنو اکارت زایا حبت تو ایس نو شعوری عمل ایس گم زایا تو ایس نو شعوری گبرو عزیزو شفیقو جوان چھو یود بگاڑ اس اندر اس دربار اس اندر اجازت مگر اعذن لی بالزنا تس کو تھس دیو بدکاری ہوت اجازت فاقبل القوم علیہ فضجرو قوم حتان امس کن پاکن قوم دبت قوم گئی صحابہ کبار رضوان اللہ تعالی علیہم ام دیہن امس پنشمنٹ سزا حتی یہ کیا شکر چشکا یود بے حیاء چشکا یود بگاڑ اس اندر چشیا یود اللہ بچوئن اللہ بچوئن اللہ بچوئن چشمن انیو چشکنا سمجھنی بکن سندس خدمت اس اندر چس یہ اجازت طلب کرن فاقبل القوم علیہ فضجرو قوم حتان امس کن پاکن امس کرہن زدکو امس دیہن صدا امس قرہن تادیبی کاروائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم آو معاشرہ صدہار میں خاطر فرماک مسا کری اس کے ترہن سے اللہ معاملو چھ امس تے درمیان چھنا معاملو چھ امس تے درمیان ایمنگ میں اجازت بطار کات فکر ایم جوالس کات فکر تارن والکشو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اصلاح کرن والکشو نبی رحمت صلی اللہ علیہ وسلم یہ چھ سیدی فتوہ دیوان چھنا معاملی چیز گش معاملی معاملی گش دائرہ اسلام مز نیبر خاص کر یہ میں چیز زیری اللہ تعالیٰ چھو بیعتا زانن تو واریہ لوگ چھ مسجدن نش دور یساز دگ دگ چھ گژھن علماءن پانوئن مولوین پانوئن فیس بک چھ بھرت واریہ لوگ چھ مسجدن نش دور گھر چھ تمن اجازت چھن اسلام دیون کی ہیل گھرا بہانہ بسیار ہیل گھرا بہانہ بسیار دپن اساز یمہ مگر تو شو اکی سا کیا کرن اٹیک مولوی شاہ اٹیک کر مگر اچھ ونن اچ چور سو ساز گو کوئلے زور ونی واز اچ چور سو اک کر غلطی ساری بدنام
جمعیت علی دی جموں کشمیر شتو رہی امتیاز نہ کرے میں رات حکم کفر جاری نہ کری پگاہ نہ کریاز یہ اتھارٹی اکس تم درائی محمد یعقوب بابا المدنی سوچو فتوا دیوان اگر طلبہن سوال شیون کرنا یہ ونان رجوع کریو کمس کن مفتی صاحبس کن مگر ون یم تہ مکتب فکرک مولوی آس عالم آس سوسائٹی نزدیک سوسائٹی نزدیک چھ ساری مولوی سوسائٹی نزدیک چھ ساری عالم چھنا سو یم تہ مکتب فکرک آس گوبر مین عدیز مین شفیق مین اور پتہ چھ وائرل یون یوتا کرنا اک مولوی ان بون بیس مولوی اس متعلق ات پٹ ات کوتا وائرل چھ کرنا یون اللہ تعالی چھ بیتھ شاید چھ اہم ذریعہ امہ ذریعہ چھ شاید یوٹیوبرن مال حاصل گھان ویوز زیادہ یوان تیا معاشرس گھن تباہی تو بربادی اکس اخ متعلق کرتن زبان درادی مہبت مہ بیم یہ فیس بک گھس نا ٹور اپریل بی کرنا یت قومس قرآن مجید زاری ام قومن داڑی کاسی ام قومن ونکی گو فلان گر فستان گر واری سلپی گر چھوڑ اپریل اسمنز زال نامی تیاس نشاید پتا کیا واری ہن باریش انسانن چوریش کاسن آمت یم گئی فلان یم گئی فستان یم گئی فستان از دیشی معاشرس اندر یچی ہیش کات نظری یوان جو بگار معاشرس اسلامی معاشرہ کانفرنس چھو اگر معاشرہ چھو سدھاسن پنی پنی ذمہ داری ہن کریو احساس ثم لتسألن یومئذ عن النعیم یت چھ اخ نعمت یت نعمت اس متعلق تہ کر پرسگار ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ یت دولت مند اس آس دولت اس متعلق سوال من عین اکتسبہ وفیما انفقتہ یت علم والس آس علم اس متعلق سوال فيما عمل به يت مولوي اساس سوال يت عالم اساس سوال تتا سي يوتيوب نست سوال تتا سي چنل چلاون ول است سوال وان چوس کا ان دري معاشرس اصلاح کرن کر بغور کرن کن چوسک معاشرس اندر فتنو فساد باپا کرن بنکری وی بکوس یت معاشرہ چھ واریاہن چیزن پہ توجہ مرکوز کرنے ضرورت واریاہ زیادہ یت باہ وہر پہ ترہ وہر نوجوان نہ صرف لڑکہ بلکہ لڑکی یت معاشرس من ترہ وہرش لڑکی یا شراب جوان یت معاشرس اندر زارس پہ آس اکسی مجلس من دوئی ترہ لچھ روپیے ہارن اک جوان یت معاشرس اندر جموں توی کدلس پہ تری لٹ آس نوجوان کرن کوشش بکر خودکشی پتہ یل اس سمکھو خودکشی ہند وجہ کیا دپن تس کوٹھ شرابن ولمت نال کیا چھ ولمت نال شرابن کوتا شک چاون دپن من چھ گسن تم چھ ون پنس استلاس مس یتنو تو ایسو تم چھ ون اک پیکا گسن الاو اک پیکا گسن الاو کچھ وہ فکر تارن اک بوت لگا چھن منشی بھائی بجدان سڑکی پہ پیون نندر یہ سجوان ون سو مسجد مز ون مے دتھارٹی دوپن منچ فجر بانگ تہ پڑن سکوٹ آسن سڑکی پہ نالی نش شنگت قرض کوتا چھ ختمت دوپن ترہ لچھ علاو گرس من کچھ خاندارن بے بچی زہ یل نہ قرض نخ والن طاقت رود جموں توی کدلس پہ کرم تری لٹ کوشش سوسائڈ کرنچ خودکشی کرنچ مگر ات ان دون کورین ہن چہرہ بروٹ کن کت چھ فکر تار دون کورین ہن چہرہ ام بروٹ کن تم وی رکوس خودکشی کرم نا خودکشی کرم نا یت معاشرس اندر یت حالت آس تت معاشرس اندر چھ کوکر دگ دگ کرنک اجازت اجازت چھا لڑائی چونک چھا اجازت وشو یہ جوان کت پوٹھن واپس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلوی حس مسا کری ہن صدقو مسا کری ہن دفیم مسا کری ہن دیوے ہنیو
مسکرہن ڈسان انہ نزدیک نزدیک ان سمجھو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانس یت چیزس کن اجازت چھ طلب کرن اگر ات چیزس متعلق اجازت منگے کا انسان اتحبہ لامک اگر ات چیزس متعلق اجازت منگے کا اللہ بچوین چانی ماج متعلق پسند کرے خا قال لا والله جعلني الله فداك اللہ تعالیٰ چھم گواہ بہ کر پنہ ماج خطر پسند اللہ تعالیٰ بنو یہ مے تہد فدا تو شاید رسول اللہ وسلم اصلاح کرن جوانس رسول اللہ وسلم سی رشتہ گزرا کور متعلق ماس متعلق پپہ متعلق بین متعلق یہ تمام سوالن دیوان جواب قال لا والله بچھس پنہ بین متعلق پپہ متعلق ماسی متعلق یم چیز پسند کرن فرموس یمن متعلق ژ اجازت منگک ستی آس کانسی کور ستی آس کانسی ماس ستی آس کانسی پپ یہ کس چھ سمجھاو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پتہ چھس پنن دست مبارک ڈالن کلس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور دعا کرن بارگاہ الہی اندر اللہم اغفر ذنبہ پروردگار امس ونیک تام خطا گمت امس ونیک تام گناہ گمت امس ونیک تام غلط گمت بس امس جوانس متعلق دعا منگن اللہم اغفر ذنبہ وطہر قلبہ پروردگار کرس گناہ مغفرت بیل کرس دل پاک و صاف وحسن فرجہ بے کرس شرم گاہ حفاظت دعا کچھ منگن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عزیز و شفیق یہ وقت اصلاح گو یت نوجوانس ام پت اس نا برائی قریب یہ جوان گچھن ضرورت انی ہن پنن ماش انی ہن پنن ہمسائے انی ہن پنن کولیگ انی ہن پنن نیبر ہن انی ہن پنن ریلیٹو انی ہن پنن رشتہ دار یت پروگرام اس قریب یس پروگرام کتاب سنت کے حوالہ تائی برہ کن چھو امانتن تراؤن آمت معاشرس ہیکن اصلاح گچھت کی نہ چانی تگن گری سی نہ میانی تگن گری سی نہ چانی سوچ بچار سی نہ میانی سوچ بچار سی ام خطر چھو رہبر تو رہنما سگو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتاب سنت سوس رات تی مزاج از تی مزاج کتاب سنت سوس رات تی اثر از تی اثر کتاب سنت سرو دے الی یوم القیامہ برابر اثر موجود یست کتاب سنت اس قریبی ہے تمسی ہے کہ زندگی بدلاو یہ باقی شون کنی کتاب یہ طاقت کنی نسکس یہ طاقت سو ہے کہ یہ معاشرہ اصلاح سندر انیت بلکہ فرمو حالی انت پنس کلام سندر دپن یم سات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گاری ہرا پٹ گئی پیغام انن یس پیغام لفظ اقرا سجو شروع گنا شروع لفظ اقرا سے پت گئی اخری سورہ شریف نازل اذا جاء نصر اللہ والفتح ورعیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہو کان توابا یہی پیغام چھو یس از تہ سنس معاشرس ہک بدلائت امہ خاطر چھو ژے تہ حساس روزن مے تہ حساس روزن ژے تہ پنن ذمہ داری نباون مے تہ پنن ذمہ داری نباون یوتام نہ اسہ انفرادی طور تہ اجتماعی طور پنن پنن ذمہ داری نباو توتام ہیکہ نہ یتھ معاشرس اصلاح سپدت کی باقی چیزن اندر چھ اسہ سیدھا زیادہ متوجہ پنن پان کرن پیش واریاہ چیزن اندر اگر ونہ صحیح کرو اسہ پگہ گھن کت کن ہیلتھ ریزارٹس پہ واریاہ لک گھن امہ خاطر تیار مگر رتس کرو تو ٹارگیٹ اکوئے بانن مسجد شریفس اندر پن بوئے نماز پرن خاطر درس قرآن مز بہن خاطر درس حدیث مز بہن خاطر اگر صرف رتس مز ٹارگیٹ کان روزا اصلاحی معاشرہ نش دور روزا بہ دم پنس پانس ندر بہ اگر بجرس کن تہ اگر بجرس کن اڑ پھلوین گلاب اگر تھی دیو نظر مے پنہ زندگی اندر
أكس سندي إسلوج فكر كرمس كرمشا ميان زريشا أخ آمت مجد شريف اسمس ميان زريشا أخ درس قرآن است درس حديث است كن آمت الله تعالى كريم يمي علاقين تمام أنواتن مغفرة يمن اندر غلام نبي دار يمن اندر سارا خان چي يمن اندر محمد شابان بغوش يمن اندر محمد شابان صوفي شو يمن اندر غلام رسول شاپو شو يمن اندر عبدالحميد سب شو يمن سار بي كرن الله تعالى كربت كربت جنت سندر جاي دعائي شفا عبد الرفيق حورين سارا بانو يمن سار بي كرن اندر من مرزن اندر شفا بيش اكيس اكسيدنت قومت امتياز احمد واني امس تكرن الله تعالى شفا كاملا شفا عاجلا توي سار دي صدر محترم تعني انتشريف انشاءالله برادر مكرم انتو انتشريف توي ساري گچ مستفيد انشاءالله والعزيز البت تحت اشاق امتحانا سوگو يكي يسيات لائد پورشن چ بياق يسيات لائد پورشن چ بياق اتندر چ يمن انتهي زياد دقت گسن جمعہ دو نماز پرنس اندر اچن ون معقول انتظام کی ان لحد کی يمن چ انتهي زياد کمی ون کنس اکونومیکلی مالی طور معاشی طور ات سلسلہ اندر چ تہ پخت اس پر ذمہ داری عائد سبدن یت چن ناممکن کی کہ یت ہکی ایکسی اپیل اندر یہ ساری کام مکمل گچت استاو امید کوی یم سات انشاءاللہ صدر محترم آسن تم سات کریو تو انشاءاللہ یمن مکمل تعاون پیش یت علاقہ اندر چ سن کہ ذمہ دار تی ون کنس بقاعد حیات یم دن ایم یم ٹرم برو اشرو دمت نازم علاقہ محترم عبدالرحمن بٹ صاحب تم چ روز مت ذمہ دار اور یت علاقہ اندر چ اسمت کاتب جمعیت الحمدللہ یمو گو قبل پر شروع چ کرب ٹرنکوس برو کن آسن پتوس غلام محمد بٹ ستھو دوہس نوکری کرت یون پتہ شامن تمس تم مدد کرن سو گو محی الدین احمد سری پڑی رحمت اللہ علیہ یہ سائیکلس پہ مسجد پہ مسجد پھیرن یس ونکنس بڑ مسجد چھان پوری سندر گھر تمام علاقن تت اندر معاونت کر مگر کریڈٹ گھن محی الدین احمد رحمت اللہ علیہ یم سے مسجد تعمیر کرنس اندر کلیدی کردار اختیار کرمت جمعیت پھانپلاؤنس اندر یم انتہائی زیادہ محنت مشقت کرم ونکنس وسائل ونکنس الگ الگ کمپیوٹر سنکشن سیکشن یا سو گو فلن یا سو گو فلن یا سو گو فلن تیل ات سی لکھنے اخبار مسلم پتہ سائیکلس پہ مسجد پر مسجد تراون محی الدین احمد سری پڑی رحمت اللہ علیہ الحمد للہ اللہ تعالیٰ کرنے کی کوشش پنہ دربار قبول جنت الفردوس اندر کرنے جائے تم سن گھر واجن بقاعد حیات تمس کرن شفا کاملہ شفا عاجلہ تو اولاد ہوئن اللہ تعالیٰ نیکی ہن بہار تقوع بہار ونکنس یت علاقہ اندر صدر محترم تہ الحمد للہ سپوت کرنے ثابت پروردگار محنت مشقت کرن یہ کرنے قبول پروردگار سانن اسلافن کرن اللہ تعالیٰ قبر پرنور لحد پرنور سارنی ہنز خدمت کرن پنہ دربار قبول تہنز خدمت تہ سانی خدمت تہ یمن سارنی علماء ہنز یمن سارنی سامعین ہنز اش انتہائی مشکور ممنون تہ سارنی مسلمان ہن یمو مصروفیات مؤخر کر یت مجلس زینت بخش پنہ تشریف آوری سی اللہ تعالیٰ کرنو یہ شرکت پنہ دربار قبول یت مسجد شریف کرزو صدر محترم سندی ین پت مکمل معاونت اللہ تعالیٰ کرن تہن خدمت تو سن خدمت پنہ دربار قبول و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.